Bonjour tout le monde, toujours مع les nouvelles adresses Seven Sky Fast Food اللي حل récemment في العقد لطفي في الطريق اللي فيها les restaurants جاي en face de l'ouled 19 exact. عجبتني عندهم la décoration بزاف شابة والقعدة à l'aise و surtout les prix هما اللي عجبوني. خليت لكم le menu à la fin de la vidéo والماكلة تحسب تاع الدار. On va commencer par la salade, salade riche اللي فيها 3 fromages mélangés, salade verte et les légumes. بزاف من les clients داو la même salade وفاتوا عليا les assiettes قاع identiques. كيف كيف pour les plats حنا اسكالوب غريي وعجبوني لي غارنيتور يجي معاه لو ري لي فريت و اون بون سالاد والبنه والله لا تحسبوا في ميزون تحسب راكم في الدار تاكلوا اكدوا لي على لو بان هذا في ميزون اي شهي بزاف شباب يمدوا لكم مع لي بلا ولا سالاد وكيما قلت لكم لي بري هما لي بزاف عجبوني سي على بورتي دو تو الموند كيما هذا الغريي يدير 800 دينار و اسكالوب على كريم يدير 750 دينار pour la pizza تاني بزاف عجبتني كو سوا لا بات لي فروماج يوتيليزي لي غارنيتور لي برودوي دو كاليتي ونعاود نقول لكم لي بري انت 65000 و 75000 كاين غير وحده لي غاليه دير 900 دينار اللي هي بيتزا 7 سكاي سيغناتور تاع لو شيف alors si vous êtes de passage n'hésitez surtout pas كيما قلت لكم surtout لي بري raisonnable et à la portée de tout le monde و الا سييتوه ديجا من حطيت لكم لي ستوري سو Instagram, goulou-lui vos avis en commentaire. Suivez-moi pour plus de vidéos et merci à la prochaine.